يا ما لقينا اشياء ولا تعتبر شيء، واشياء وجدناها على ما تمنيت. كم ادمي قد مات لكنه حي، والبعض منهم حي لكنه ميت. امثال تضرب في الكرم حاتم الطي، والبخل مثل متان ما قد فتح بيت. اما الشجاعة عنتر فارس الحي، وفي الجبانة صاحب السبت خصيت. صان العرب اعرابي البادية كي يبقى الوفاء بين العرب يا من اضحيت. اما الامانة في السمو الياء يا ايها الانسان ما لك تخليت. وفي الخيانة بورغال الذي هيأ بدله لبرها غزوة البيت. كم للعرب من راي في عمرو والاي، هذا يرى عكس الذي ريت ومليت. ناس تشوف اللحم اللي تاكله هني، والبعض قالوا لحم ناضي كما ريت. يصوبوا راي الخطا ذي على غي، او ان اصبت الراي قالوا لك اخطيت. ضاعت حقائقنا في الوحل والمي، ولا تبين الحقيقة نقول كيد. ادراكنا قد تاه في اللون والجي، ولا ظهر منتج لما قلت والسويت. علم الحقيقة عند من كون الضي، الحق ربي ذي بحبل تلويت. يا رب اسالك تنقذ الحي للعي، وافتح ووفقني بما اشتيت ونويت. دنيا دنية في ملاويها لي، ياما وياما منها اخذت واعطيت. مال الرعايا تم من ياكله قي، احذروا بالمعروف يا من توليت. انجل بطل صدام وين ابنه قصي، والرمز الصالح وين صالح رقم اي. واذكر معمر يوم ما قال هاي هاي، جنقه بجنقه ذول الجرذان ربيت. وزين ومبارك ومرسي وعدي، وسياد وعمر وين يزول وليت. والحمدي الغشمي وسالم انا ذي، استرجع الاحداث يا من تناسيت. يا نفس لا تستعجلي بل تأني، كم رحلة شديت فيها وحطيت. فالعيش سوينا جوبها من الخي، تحمل ولا تحتاج بنزين ولا زيت. كانت قوافل للتجارة وللفي، إلى اليمن والشام وعمان وكويت. والبحرية كانت سفنها إلى أي وجهة تعب البحر لقصيت ودنيت. إلى بلاد الهند الهي وبومبي، والغرب يا ربانها بحرف والشيء. فضل كنانة مصر فرعون يا خي، بلاد من قالت ليوسف لك هاي. كيد النساء واخوان يوسف عمل شيء، والعاقبة للمتقين مضحيت. من تاب واستعصمت وقى من الوجه، ومن تردى تالي العمر يا ليت. واخذ علاج الداء كما قالوا الكي، واخذ فروض الدين حجها الى البيت. هذا هو يكفي وجهة القول يا هي، راجع حسابك كم قد ضللت واقويت. يخفي بلادي ديه اليوم يا دي، تدمير شامل بالعقول استخفيت. يفسدوا ظلما في الارض شري، صهيون وامريكا حسب ما تحريت. في داهية يا ظلم ما اقول بي بي، برا هضمت الناس من يوم طليت. يلا عم الارض بالامن والري، فرج وامنا دعيتك ولبيت. ارى بلادي فوق باريس ودبي، واعظم من امريكا ولو جيت واغليت. وش ما تبي ام اليماني تمني، ملزوم احققها ولو شيت ما شيت. وش ما تبي ام اليماني تمني، ملزوم احققها ولو شيت ما شيت. فجت وقالت حيد الوجه يا حي، جيفان منها سقيت الاعطاش ورويت. امنيتي تبقى السيادة بيدي، والوحدة الوحدة كما اصبحت وامسيت. اطلعتكم من فيض عمصي وثديي، فكر المحبة ذي بها الروح غذيت. وتذكروا ماذا حدث قبل ابني ادم من التفريط والقتل يوحيت. قلت ابشري تطبيق من تبني، تم الخبر فعلا وللقول تميت. صلوا عدد ما يحوي الكون من شيء على النبي سلمت دوما وصليت.